واهجروا لي Thank you.
يكذبوا الراب المراري سب کچھ ہے جتھے نام نہیں کچھ بھی تھی گرو رام داس صدگرو آجو ویروار سارے آپاں تیرے چرنہ وچ تیری میر نال اکتر ہونے ساڈا پہننا بھی نام بن کھانا بھی نام بن جے ساڈی کرت بھی نام بن جے کوئی پرونے چاری آیا گیا او بھی نام بن جے کدرے سفر کرنا پی گیا وہ بھی ساڈا نام بن گرو رام داس ایک ایک دن کر کے عمر بیتی جا رہی عمر کٹتی جا رہی گرو رام داس جی کرپا کرن ساریاں دی چولی چ ایک خیر پوے